سلام سلام أمل العالم تركو نشانالي بيتساب كمي تخونو كل سلام إكزابير يمسكن بوغني سلامية نسخاتكم أول ببزلهم أول سلامنا إكزابير يزحلكم كورات حواتي إنكو عدما ناو شانالي بسلام مزاهم نلو معنتي حزالكم زمزاخو فيديو خاعة كم تلمد على تاو شرفي بتقلي معداقا إلوون بنا إثيوبيا نقري بانكي إلوون بالعلمة أنزا شرفة نايقلي بانكتات إنما نيجي نزل حبيرنا كرينا لو ما عنتي حوالا مالتيو بتعمي وسخ أرينا له أبزي ورح خلط ورحزي بساناتيم زاكل يقنس يوسخ ينيرو ناشول الناس أني حنيرو مالتيو لو ما عنتجن بزيت تسبنا يكونتات بتعمي وسخ أرينا نيرو كم تزفلت اتاز أنسا اسكاميتر حمسن شو عتن وسخ تتوهي لومو اسكاميتر حمسن شو مونتن أكوابي نيرو لو ما عنتجن بزجر كونتات بتعمي وسخ أرينا له وسخ يأكل نزل لهم حبيرنا كرينا نشان لي حديث سخونكم سبسكرايب نبرا سخونكم دمو لايك شر إن جوركم نختار برتاتعني بتحت النيلة وكرات حاتي أمريكا الدولار بتشازي خواني أوروبا هجرات جنزاتنا ني عرب هجرات بمولو أي وسخ عريب نازل لهم ما عنتي بمجمرة نريو زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوهان باوند سترلينج يونايتد عرب أمريكا درهم سعودي عرب ريال أومان ريال جوردان دينار بحرين جبسي يمن تركي وزت زبالنا كري بمجمرة نريو ناي أمريكا دولار ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 230 حد قرش نتو 5 سنتيمن كشرف كله 100 دولار 10 3 حد 150 مسألة دولار بناي هاي بانكي 230 كلتن قرش 4 سنتيمن كشرف كله 100 دولار 10 3 كلتن 240 مسألة دولار بناي إثيوبيا بلاك ماركت بسجارم كنتات اسكابزالو ما عنتي بتعمي وسيخان تتبهيلا اسكاميتن 58 تنيز مسنيرو السوين بتعمل توسيخيو لو ما عنتكن أما عالتل على خلط قرشي بمسخ دولار بيتقلي معداقا 260 قرش نت 0.3 سنتيمن إنها تشرف وعيدلو ازي مالت 100 دولار 10 3 قرشن يمزقلو مالتيو كبرات حواتي بتعمي وسيخو قاتيلان ريو يورو يخون يورو بنا إثيوبيا نقد بانكي 249 قرشن 80 كلتن سنتيمن كشرف كلو 100 يورو 14 80 كلتن قرشن يمزقلو يورو بنا وقاقم بانكي 253 قرشن 51 سنتيمن كشرف كلو 100 يورو 15 قرشن يمزقلو مالتيو يورو بنا إثيوبيا بلاك ماركت ازيون وسيخون تتبهايلو اسكا 280 كلتن يورو معنتي بزجرم كنتات 284 قرشن 50 كلتن سنتيمن كشرف كلو 100 يورو 10 كلتن قرشن يمزقلو مالتي كبرات حواتي كمزي وازا غيرو يوسخي زلو قاتيلنا نريو ناي سويس فرانك يخون حد ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 256 قرشن 9 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 100 ناي سويس فرانك 15,698 قرشن يمزقلو مالتيو أسعبنا نريو بناي وقاقن بانكي يخون بناي وقاقن بانكي ناي سويس فرانك 263 قرشن 3 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 16,330 يمزقلو ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت 296 قرشن 0.3 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 100 ناي سويس فرانك 19,603 يمزقلو مالتيو كبرات أحواتي قاتيلان ريو ناي أستراليا دولار يخون حد ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 86 قرشن 35 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 86,635 قرشن يمزقلو ناي أستراليا دولار بناي وقاقن بانكي دك عبيتوي أستراليا دولار بناي وقاقن بانكي 86 قرشن 53 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 86,653 يمزقلو إثيوبيا نقد بانك زلكم تجاجي أيو مالتيو أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت 203 قرشن 86 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 10,386 قرشن يمزقلو مالتيو قاتيلان ريو ناي كندا دولار يخون حد ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 94 قرشن 15 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 9,425 قرشن يمزقلو كندا دولار بناي وقاقن بانكي
تسعة شوعة قرشن نت سوسة سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 9700 سوسان يمزقلو مالتيو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت 116 قرشن 8 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 11680 يمزقلو مالتيو قصيلنا انريو ناي تشاينا يوهان حدنا تشاينا يوهان بنا إثيوبيا نقد بانكي 17 قرشن 9 سنتيمن كشرف كلو ميزنا تشاينا يوهان 709 يمزقلو تشاينا يوهان بناي وقاقن بانكي 18 قرشن ندوي 44 سنتيمن كشرف كلو ميتنا تشاينا يوهان 844 قرشن يمزقلو تشاينا يوهان بنا إثيوبيا بلاك ماركت 22 قرشن ندوي 30 سنتيمن كشرف كلو ميتنا تشاينا يوهان 2200 سالسان يمزقلو مالتيو بمقصال نريو ناي انجليز باوند سترلينج حد ناي انجليز باوند سترلينج بنا إثيوبيا نقد بانكي 274 قرشن 46 سنتيمن كشرف كلو 100 باوند سترلينج 10446 قرشن يمزقلو مالتيو باوند بناي وقاقن بانكي 279 قرشن ندوي 8 سنتيمن كشرف كلو 100 باوند 14980 يمزقلو مالتيو باوند بنا إثيوبيا بلاك ماركت 215 قرشن ندوي 86 سنتيمن كشرف كلو 100 باوند 21586 قرشن يمزقلو لعل 3 قرشي وساخ أرينا نهيو مالتيو سكاب حزي كنريوز أنحنا ناي أوروبا هاجرات يمثل نيرو كل وسخار إننا نيوك أزيلان ريخ عنين يا عرب هاجراتي كون كامنا عرب هاجر أقدمنا أنريو إتابع عالمنا بقدامي درجة تسرع التركب بخبار التشرف ناي كويت دينار حد ناي كويت دينار بنا إثيوبيا بلاك ماركت بزقرن كنتات مالتيو لعلش الدشتقرشي بموسخ 500 عسران كلتن قرشن 56 سنتيمن كشرف كيلو 100 ناي كويت دينار 50 كلتشن 56 قرشن يمزقلو مالتيو كبرات أحواتي أزيلنا نريو نا يونايتد عرب إمارات وكعا ناي دبي درهم حد ناي دبي درهم بنا إثيوبيا نقد بانكي 35 قرشن 8 سنتيمن كشرف كلو شحن ناي دبي درهم 35 شحن 8 يمزقلو ناي دبي درهم بناي جلوبال بانكي 36 قرشن 0.6 سنتيمن كشرف كلو شحن ناي دبي درهم 36 شحن 6 قرشن يمزقلو ناي دبي درهم بنا إثيوبيا بلاك ماركت 43 قرشن 6 سنتيمن كشرف كلو شحن ناي دبي درهم 43 شحن 6 قرشن يمزقلو مالتيو لعل 7 سنتيم وسخارينا نيو قصيلنا نريو ناي سعود عرب ريال حد ناي سعود عرب ريال بنا إثيوبيا نقد بانكي 35 قرشن 0.6 سنتيمن كشرف كلو شحن ناي سعود عرب ريال 35 شحن 6 قرشن يمزقلو ناي سعود عرب ريال بناي أمهارا بانكي 36 قرشن 15 سنتيمن كشرف كلو شحن ناي سعود عرب ريال 36 شحن 15 قرشن يمزقلو ناي سعود عرب ريال بناي إثيوبيا بلاك ماركت 40 قرشن 40 قرشن 66 سنتيمن كشرف كلو شحن ناي سعود عرب ريال 40 شحن 66 قرشن يمزقلو مالتيو ازيون كبابي 7 سنتيم وسخ أرئنا نهيو مالتيو دك عبيت وي معري 5 قرش زي متهوسي متحزي بالله مالتي 5 قرش خاطو يزمثل بزي أكايدا زي مالتيو قازيلنا نريخ عني ناي جوردان دينار يخون حدا ناي جوردان دينار بنا إثيوبيا نقد بانك بنا إثيوبيا بلاك ماركت 325 قرش ندوي 9 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 20 شحن 509 يمزقلو مالتيو قازيلنا نريو ناي أومان ريال حدا ناي أومان ريال بنا إثيوبيا بلاك ماركت بنا إثيوبيا بلاك ماركت 410 قرشن 4 سنتيمن كشرف كلو 100 ناي أومان ريال 4 شحن 604 قرشن يمزقلو مالتيو قصيلنا نريو ناي بحرين دينار حد ناي بحرين دينار بنا إثيوبيا بلاك ماركت 424 قرشن 65 سنتيمن كشرف كلو 100 ناي بحرين دينار 4 شحن 465 قرشن يمزقلو قصيلنا نريو ناي تركي ليري حد ناي تركي ليري بنا إثيوبيا بلاك ماركت 4 قرشن 05 سنتيمن كشرف كلو 100 ناي تركي ليري 405 يمزقلو مالتيو قصيلنا نريو ناي جبسي إيجيبتيشن باوند
حالنا جبتي إجيبتشن باوند بناي إثيوبيا بلاك ماركت 3 قرشن 17 سنتيمن كشرف كله 100 جبت باوند 317 قرشن يمزقله كبرات تحواتي أزي نيلو ما عند شرفي كم يمثل نيرو سنة 14 ويكعجون 20 حدا يزخون زلو تير أشرف لو ما عندي بتعمي وساخ أرئنا نيو كل جزء كرامتي أنا استخمزهنا بدعمي زوسخنا لازم حزون جنزكم ما بيدكم حزق زبلكم أنا بمغنياتي بلاك ماركت أنا قول لي لازم فلت أيام حزق أني سيني آية الأخو عاوي تبي أن حملنا زي تكملوا خينكم بناي وجه جنزب غيركم حازوا ذولكم نزعيو بزيت أويا بلي حزلنا وسخس لازخيت أنا كأكبر مالتي وديا من دحر زصرح زي بالكم جنزبكم أبيركم حازوا مالتي لك عبيد واي معري أنا نيلو ما أنت بلي كم زي أتمثل لزخاتكم كهندي حاولكم نزول لما رأيتهم الكومنت تصحفوا خم تقول لك زي ذولكم نسخاتكم حافريتها توهاو الكومنت مالتيو نعيلة لايك شرنا أقولكم أبرزها تعني كورات حواتي النابض عم يسفتوك من زخبركم سلسلنا